بوز یہ سوری دنیا یوتا صاف ان بہ بدلے کر پہ بوزان دنیا آز یمن شعرن مز پن پان بے وفا لکھ بہ واپس ینچ کوشش آست کرمت مے مونمت شاید ثق ونان گھ اکوٹے روزن مے انتظار کورمت شاید ے کورت مے سن محبت تنہاسی توگمت شاید چلو سری غلطی چھ مین آج چھس بہ قبول کران چانن یادن مز دہے وقت ضائع کران چھس ون یمن اچھن چون انتظار چھن ین ژٕ یہ سمجھک مے چھن چون محبت کہین مگر بیٚیہِ ژٕ بساوت دلس مز ییژاہ اوقات کت چھ میٲنۍ ژےٚ من چھےٚ وُنہِ سۄ کتھ مگر مےٚ منٛز کتہِ چھِ وۄنۍ سۄ جان پننس خاندرس پٮ۪ٹھ دعوت کٔرۍ زِ مےٚ ضروٗر بہٕ یِمہٕ تہِ تمہِ دۄہ ضروٗر تریشہِ دامٕے مگر چمہٕ بہٕ ضروٗر ٲخر کۭتِس کالس روزٕ بہٕ ودا یہِ دل کۭتِس کالس یاد روزی ژےٚ کران تمہِ دۄہ پوٗرٕ راتس رُک بہٕ چانٮ۪ن اتن منٛز پنٕنۍ خوٗنٕچ مٲنٛز وٕچھِ یُتھُے نکاح تٔمِس سۭتۍ ژٕ پرکھ قسم تٔمِس سۭتۍ ژٕ کرکھ تمہِ وِزن چانٮ۪ن أچھن منٛز شرم وٕچھ بہٕ تمہِ پتن ہر دۄہ نژٕ بہٕ ییٚمہِ دۄہ چٲنِس خاندرس منٛز نژٕ بہٕ تمہِ دۄہ یُتھُے کانٛہہ مےٚ تانہٕ دی دپہِ چانٮ۪ن أچھن منٛز اوٚش کیٛازِ چھُنہٕ دپس بہٕ ودٕ کیٛازِ میٲنِس بے وفا یارٕ سُنٛد خاندر چھُ بہٕ نژٕ کیٛازِ نہٕ ییٚمہِ وِزِ سجکھ بے وفا پننہِ خاندرٕ خٲطرٕ کانٛہہ کسر تھٲیزِ نہٕ تنہٲنی بربٲدی خٲطرٕ مگر میون دل پننہِ سِنہٕ نِش آزاد کٔرۍزن بچور تڑپان چھِ کر پٮ۪ٹھ آزٲدی خٲطرٕ چانہِ بنگرِ چھن چھن یُتھُے کران تمِچ آواز چھُپٲے زِ پننِس خاندارس نِشن ژٕ نتہٕ پوٗرٕ زندگی تنہٲیی گُزٲرۍ زِ ژٕ خاندر کٔرِتھ گۄڈنِکۍ دۄہ سٲری اصل باسنے ژےٚ نٔے رشتہٕ بناوکھ ژٕ ہر کانٛہہ نفر پٲزیور باسی ژےٚ میون محبت تہِ دلہٕ منٛز مٹاوکھ ژٕ پنٕنۍ ہر کانٛہہ کتھ پننِس خاندارس ونکھ ژٕ مگر اکھ راتھ ییٖزو چانہِ زیٚیہِ پٮ۪ٹھ میون ناو یِیہِ ژٕ خاندارس ہُہ سورُے تہِ ونکھ تہٕ یہِ سورُے تہِ ونکھ ژٕ ونہس مےٚ اوس یتھ خاندرس مرضی بٕے ٲسٕس دگا باز سُہ اوس نہٕ بے وفا کینٛہہ یہِ بوٗزِتھ اگر چون ارادٕ بدلیو تیٚلہِ چون تنہا انتظار کرِ ژٕ أچھو سۭتۍ اشارٕ کٔرۍ زِ مےٚ بہٕ سمجھِ ژٕ آیکھ اگر یوٗتاہ ؤنِتھ تہِ ژٕ وٕنہِ تہِ یِکھ نہٕ کِہیٖنۍ بس اکہِ لٹہِ ون ژٕ مےٚ چھُنہٕ ژےٚ سۭتۍ محبت کِہیٖنۍ دُبارٕ کُنہِ ساتن تہِ بہٕ ستاوتھ نہٕ ژٕ زٕہٕنۍ اگر یوٗتاہ زارٕ پار کٔرِتھ تہِ خۄدا بوزِ نہٕ میون کِہیٖنۍ تیٚلہِ ژڑٕ بہٕ ہر کانٛہہ رشتہٕ تٔمِس خۄدایس سۭتۍ تہِ تٔمۍ سٕنٛدِ ڈیڈِ تل گژھٕ نہٕ بہٕ زٕہٕنۍ مےٚ دُنیا ؤنِن پاگل مگر تنہا ہر وِزِ پیاری ؤنۍ ژٕ